جی السلام علیکم دوستو، اڄ تہاکوں ݙکھیندے ہیں اسیں بورڈ تے کم کیویں تھیندے رگ تے۔ اے اسیں رگ وے ساݙا، بورڈ دے اتے کھڑے ہیں ناصر بھرا تے میں، کٹھے ݙوہیں کھڑے ہیں اسیں۔ تے ناصر بھرا کوں تھوڑا اسیں مسئلہ ہئی، ول اوں اتے سݙوائے سی۔ تے ناصر پٹھاݨ خٹک، کوہاٹ توں یا محبتاں سی۔ تے ول اساں کے تھوڑی جیہاں دوستاں بھراواں کوں ویڈیو وی ݙکھا ݙیوں، پھر کم کیویں تھیندے بورڈ تے۔ اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں اسیں بورڈ تے کم کیویں تھیندے رگ دے اتے۔ اے ݙیکھو سامݨے بلاک آ ڳئے سی پائپ گھن تے، ناصر بھرا ہݨ اے پائپ چھکیسی، ٻاہر کڈھیسی، کڈھ تے سائیڈ تے رکھسی۔ ناصر بھرا علی فون تے لڳا پئے۔ ایہو ناصر خان، توں آخری ہیں، تیرے بعد اندھارا ہے۔ اے ݙیکھ گھنو سی 140 فٹ تے اساں اتے کھڑے ہیں بورڈ دے اتے۔ اے رگ ہے، تہاکوں مزید وی ݙکھیسوں اڳتے، ویڈیو ساݙے نال رہسو۔ جیو ناصر سلام کرݨا پئے سی سارے گرد کوں، دوستاں بھراویں کوں۔ جیو ناصر، ناصر خان آکھے میری ہک ویڈیو بݨاؤ بورڈ تے۔ ناصر خان علی کم کرݨا پئے، ایندے بعد ول اساں وی کم کریسوں، ݙکھیسوں تہاکوں کہ بورڈ تے کم کیویں تھیندے۔ ایویں دوستو جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ اے ہݨ دوستو تہاکوں تلے دا نظارہ ݙکھیندے پیوں، خوبصورت ݙیکھ گھنو نظارہ۔ اے 140 فٹ تے اساں اتے کھڑے ہیں تے ساݙی ایویں ویڈیو نال جڑے رہسو، محبتاں ونڈیسو۔ جیڑھے دوست سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کریسن، گھنٹی دا بٹن دبیسو، محبتاں ونڈیسو دوستو۔ ویڈیو پوری ݙیکھسو، دوستوں کوں شیئر ضرور کریسو، اچھی ویڈیو لڳے تے شیئر ضرور کرائے، تہاݙیاں محبتاں ہوسن۔ اے ݙیکھ گھنو، اے رگ ماسٹ پورا ݙکھیندے پئے تہاکوں، اے تلے دا وی نظارہ ݙکھیندے پیوں۔ اے ݙیکھ گھنو، اے پائپ کھڑن تے، اے ناصر بھرا اے لڳا پیا ہے۔ اے ݙیکھ گھنو سی، اتنا دور اساں اتے کھڑے ہیں بورڈ تے۔ اے جیڑھی جگہ ہے، اینکوں بورڈ آہدن۔ اے اساں بورڈ تے کھڑے ہیں۔ اے ہݨ ناصر بھرا ایلیویٹر کھلیسی۔ اے ݙیکھ گھنو سی۔ اے ہݨ پائپ چین نال چھکی آندے، ول اے ایلیویٹر کھلیسی۔ جیو ناصر خان، توں آخری ہیں، تیرے بعد اندھارا ہے۔ اے سی ایویں عام کم نہیں، ہر بندے دا کم نہیں، اتھاں ہارڈ کم اے۔ اے گھنو، اے پائپ کھل ڳئی تے ایلیویٹر کھل ڳئے۔ ہݨ اے پائپ پچھے کریسی، بلاک تلے ویسی۔ اے ݙیکھ گھنو پائپ سی سارے۔ نال ناصر دی وی میں ہیلپ کرینا پیاں نال نال۔ ناصر بھرا ٻہوں تنگ تھیا کھڑا، میکوں اتے بلایا سی بھئی یار آ۔ اور ناصر خان خوش ہے، پائپ ہک کڈھ گھدے سی۔ واہ واہ، جیو ناصر خان، جیو، واہ واہ۔ ناصر خان ڈانس کرے پئے، پائپ کڈھ کے خوش تھیا کھڑے ہوں۔ واہ واہ، واہ واہ، جیو ناصر۔ ناصر جے محبتاں سی، ایویں ویڈیو نال جڑے رہسو، محبتاں ونڈیسو۔ ول ہݨ تہاکوں ݙکھیسوں اساں وی کم کیویں کریندے۔ اے پیٹی پائی کھڑے ناصر سیفٹی واسطے، تلے بندہ تاکہ ڈھہے نہ۔ اے ہݨ ݙیکھو دوستو، ہݨ میں بیلٹ پا گھدے۔ بیلٹ جیڑھی نا سیفٹی ہے۔ اے ہݨ ایلیویٹر تھوڑا جیہاں پائپ جیڑھا نا اچا ہئی نا، ولا میں ایلیویٹر کوں رسی لائی ہے، رسی نال ولا کھلیساں ایلیویٹر کوں، تے تھوڑا ڈاؤن کرویساں، ہݨ رسی نال کھلیساں۔ اے ہݨ کھلدا نہیں پیا، لیکن زور لینا پیاں، اے کھل ڳئے۔ ایلیویٹر کھل ڳئے، تھوڑا جیہا اچا ہئی نا، میݙے کولوں وی ٻہوں سارا اچا ہئی، تے رسی پا کے ول کھولݨا پئے ڳئے ایلیویٹر۔ تے ہݨ اے ونچ لڳی پئی نال چین، چین نال اینکوں چھکیساں، چھک تے ولا سائیڈ تے اینکوں کھڑا کریساں۔ اے ݙٹھے وے سی 140 فٹ اتے کھڑے ہیں بورڈ تے، کم کریندے پئے ہیں رگ تے۔ اے رگ تے کم کرݨا ایویں سوکھی ڳالھ نہیں۔ اتھاں دل آلے چاہیدن، وݙے دل آلے چاہیدن۔ ایں جگہ تے، خاص کر ایں جگہ تے وݙا دل ہووے کہ او بندہ کم کریندے، چھوٹا دل آلا نہیں کر سڳدا۔ او اتنا ہیوی پائپ وݙے، ٻہوں ہی ہارڈ کم ہے، کوں آہدن ٻہوں سارا ہی ہارڈ کم ہے، سوکھا کم نہیں۔ تے سردی دے وچ کرݨا کم، اے ہݨ ٹھنڈ ہے، سردی ہے، ٻہوں زور سردی ہے، لیکن روزی اے کریندے پئے ہیں، کرݨی ہے۔ اے رسی میں کھول گھدی ہے۔ اے دوست ٻیٹھے کوں ہتھ وچ پکڑویساں رسی۔ چل بھئی توں پکڑ۔ تے اے ہݨ پیپ میں پچھتے کریساں، سائیڈ تے اپݨی جگہ تے رکھساں۔ ݙیکھ گھنو دوستو، کتنی محنت نال میں آیاں ہک تہاݙے واسطے سپیشل ویڈیو بݨاوݨ، وی دوستیں بھراویں کوں ݙکھاواں کہ اساں کم کیویں کریندے ہیں۔ تے 140 فٹ دے اتے کرݨا، رگ تے کم کرݨا، تے سیفٹی صرف ایہا ہے وے سامݨے جیڑھا نا اساں بیلٹ جیڑھا پاتا ہویا ہے، ایہا سیفٹی ہے۔ اے ہݨ پچھتے کریندے پئے پیپ کوں۔ تے رسی نال ایݙو ونچ لڳا پئے، کجھ کیسی چین ول پچھتے کریسی۔ ایویں دوستو محبتاں ونڈیسو، ݙیکھ گھنو کتنا ہارڈ کم ہے ساݙا۔ میں آیاں کتنی محنت نال تہاݙے واسطے۔ تساں ہک سبسکرائب وی نہ کرو تے ویڈیو پوری نہ ݙیکھو، محبتاں نہ ونڈو، دوستاں کوں شیئر نہ کرو۔ تے رگ تے ݙیکھ گھنو سئیں کم ایویں تھیندا رہندا۔ اے ہݨ پچھتے میں کر چھوڑے، میں پیپ پچھتے تھی ڳئے۔ ول ہݨ ٻیا اسی ولا ٻیا کڈھیسوں۔